1000 رپيا سائين جميل شاهه بادشاهه جو انعام آ. ۽ سائين محمد شاهه جو 1000 رپيا. ها هي من پوء ڪنهن جي ٻڌو هوس. ها ته ٿيو نه بس ڪيو. 3000 رپيا انعام آ عنايت خاصخيلي تي. هيڏا هٿ پئجي ويا پيا. هوشيار ڪاشف چوٿيون سجاد راهو واه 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 راهو واه واه راهو واه. هيڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ميدان تي اچي ويو. جيڪو آهي سو تمام بهترين ماڻهو آهي ۽ کلڻ وارو سائين جي مقابل ۾ ٿئي ٿو. واهه ويو ادا هش نه ڪريو هو بيمان مسئلا يوسف ادا ادا اڳيان اچو کاڌو. سائين فرحان شاهه سائين اياز علي شاهه جي ننڍي ڀاء ۽ ادا قادر رشيدي بلال رشيدي زبردست مقابلو ٻيا ويرو ٻيا ويرو سائين فرحان شاهه فرحان شاهه قادر رشيدي مڪا رشيدي هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ۽ هيڏا قادر رشيدي غلام نبي شيدي جو ننڍو ڀاء ٻن ٽماٽن جو مقابلو. هوشيار هوشيار ابا هتي صحيح پيا وئي به ڪن تي ويهاريو بچي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سهڻو سائين فرحان شاهه ۽ دادلو شيدي هي غلام نبي شيدي جو ننڍو ڀاء وڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء ٻئي خانداني ملن ٻئي مزي وارا ملن شير جي ٽڪ شم ۾ ڪري. هوشيار حبيب الله وارا جيئن به لغاري هوشيار پهرين جوڙ جي پاپولر جوڙي ۽ سائين جن کي اپيل آ ته هن جوڙي تي به بل لازمي آ تمام ڀلي جوڙي آ تمام ڀلا پهلوان آهن پهرين جوڙ جا انعام ڏيو سائين فرحان شاهه کي ابا ادا هتان منا کڙو پيو ٽٽي هتان ابا. گلاب گلاب بلوچ گلاب بلوچ باقاعده ۽ باقاعده بلن جهڙي جوڙي هن سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعده جيڪا شوقين پائي ۾ آهن جوڙي تي بل لازمي آهي بلال نبي شيدي شيدي هاي هاي شيدي انڊيڪيٽر پٽي شيدي و گهوڙا گهوڙا ڪري ڪري ڪون وڙيا پوء ڇا ڪريون اسان. هوشيار هوشيار غلام نبي شيدي شيدي هلو. اسان ڪهڙو ٻيو ڪري اسين وڏو مٿو مارڻو. ابا وئي رهو ادا عنايت اڳيان به هٿوڙو پوڻ جهڙو مل ڪوتا ڪرڻ جو آهي ته پوء ڏسڻ ته ڏيو نه هي هيڏا بيٺا هئا هيڏا ڏس من ته اهو چٽيو هيو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو غلام نبي شيدي غلام نبي شيدي هيڏي ڪيتر پوندي اري بابا هي ڪير هتان اٿي الا ڦريء شربت پياريو اتي ويهاريو ويٺا آهيو انهن کي پئسا ڏيو ان پاسي وڃي پيو نه. ايم ايل جو پهلوان، ٽڪ ٽوڪ جو پهلواز ۽ باقاعدي راهب شيدي پهتو پڻ سلاميانا. هل ڇڙا ٿا اٿي هٿ پئجي هليا هٿ پئجي هليا غلام نبي شيدي شيدي. غلام بلوچ غلام بلوچ راهب شيدي هاڻي پهتو آ غلام بلوچ ۽ غلام نبي شيدي غلام نبي شيدي جا وارا ۽ هوشيار يوٽيوب وارا ته اتي چينل وارا پري پاسي وڃو زبردست مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو شيدي. سخت جادو شيديء جو آهي، آء شيدي جا گهڻا ڏسو، شيدي ڪاريگر پهلوانن، شيدي خانداني پهلوانن، شيدي ٻج جا پهلوانن، شيدي باقاعده نسلي پهلوانن. شيدين جا وڏا قبرن ۾ به جاٺا هڻن. قديمي پهلوانن شيدي هيڏا بلوچ به بلوچ هاء هاء رٻڙ جا ڇڙيل هاء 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 بلوچ تنهنجو دان 1000 روپيا نبي بخش 1000 روپيا غلام نبي چئي ٿي ويو 1000 ٿي ويو 1000. هٿ پئجي ويا غلام نبي شيدي 2000 رپيا احمد خان پٺاڻ پهتو آ. هوشيار غلام نبي شيدي حبيب الله ٻاراڻي جيئن لڳائي 5000 رپيا انعام احمد خان پٺاڻ جو. رات پئجي ويا 2000 رپيا انعام آهن اتي هوشيار. او سڀاڻي لال سائين جو پڙو ڏي. واه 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 سائين فرحان شاهه واه. ٻئي دوسري کي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽماٽن مقابلو دلچسپ مقابلو هوشيار شيدي شيدي غلام نبي شيدي غلام نبي شيدي خدا رحم ڀاء ڪپڙا بدلائي بس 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 او بس. ناسي اڙي اهي ته مونکي ڳالهه ئي وسري وئي. باقاعده هي منهنجو ڀائيٽو آ اسان لاسي آهيون. واه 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 اهو ٿئي غلام نبي شيدي سڀئي دل کولي انعام ڏيو غلام حڪم سنڌ پوليس سنڌ پوليس هن پاسي سنڌ پوليس سنڌ پوليس ڀائيو آئينو برابر نه ڀيو خراب ڪريو ڇوڪرا پاڻ ۾ ڇوڪرا پاڻ ۾. لڳا جيڪو ته نشو پيئندو آهي ته ائين ئي لڳندو آهي. ها بابا سائين اياز شاهه بخاري. دوستو سڀاڻي شام جو ملاکڙو هوندو لال سائين ڪاڪاڻي جو سڀاڻي پرين بجي هي سڀ ملهه جيئند لغاري لاء پاڻي لڳي جيڪو صابرين جو سڀاڻي لال سائين ڪاڪاڻي جو واقعي جو سيڪري اڳيان پيٽرول اسٽال ۾ اندر لال سائين جو ميلو سڀاڻي شام جو 4 بجي ملهايو وڃي نام اٿي قتل ڪريو لغاري جو لال سائين ڪاڪاڻي جو ميلو سڀاڻي پرين بجي اهڙي صبح مان ياد ڪجا سڀاڻي شام جو. گادي نشين سائين جنهن باقاعدي سائين اياز شاهه کي لنگي پارائي. ۽ سائين اياز شاهه اسان جو بهترين پهلوان آ جيڪو تمام تعليم يافته پهلوان آ ۽ سٺو پهلوان آ سائين اياز شاهه. پاڻ ويڙهيل هيو ته ويو ته پڇيان ماڻهن کي معلوم ٿي هوشيار ابا ابا وچ تي وچ تي وچ تي. ڪاڪي گلزار جو 1000 رپيا انعام جوڙي تي اها درگاهه ملي ته ڪو به اهي لڳائي نه ڪو به اهي درگاهه نه ملي ته هاء هاء ست گهڻي ڪيا اهي غلطي آهي. سائين جميل شاهه 1000 رپيا انعام خاص ڪري پئي ڏنو. واهه سائين جميل شاهه بادشاهه واهه واهه بادشاهه خاص ڪري واهه. زنده باد بادشاهه خاص ڪري زنده باد. هلي گهمي ڪري مون کي ماريو. سائين نبي بخش جو سرڪار. هن نبي بخش کي اسان انائونسر جي اپيل لاء اسان کي به نام موڪل جيڪي پڄي سگهي بس بس نصرالله شيدي شيدي نبي بخش کي رئيس نبي بخش کي اسان ڏانهن به نام موڪل اچي پيو موسو اچي پيو اهو موسو بيٺو آهي ڏئي ڇڏيو ڪو وڏو وڏو نوٽ هوشيار ابا نه مل وري رش ڪري آيو ها ٺيڪ آهي گهر جو رئيس نبي بخش کي هوشيار ابا هيڏا آصف اچي غلام نبي شيدي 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 يوسف شيدي وسيم ملا هوشيار ملا هوشيار وسيم ملا بس غلام بس شيدي هي لاسي نه هي لاسي ڳوٺ چمن ڪالوني. اڙي اڳيان ته پري جو اڳيان ته پري جو. تو ڪا وي. هلو ڪرا. اڙي. باقاعده هتي درگاهه جا وڏا انعام آهن جيڪا لکجن پيا آهن هٿ ۾ جيئن خان اعواڻ ۽ خان رميش ٺاڪر ۽ راهب سنگهه سندرو ڪري مقابلو ڪن رميش ٺاڪر راهب لايو او راهب جلدي ڪرو نه هوشيار خان بهادر شورو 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 ۽ خان اعواڻ سنڌ ۽ پنجاب جو مقابلو آ زبردست مقابلو آ هوشيار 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 زبردست مقابلو مزي وارو مقابلو تن تناتن جو مقابلو آ خان بهادر شورو ۽ خان اعواڻ ابا هوشيار ابا غلام جو جسم سيجي ويو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو واه او ڇا واه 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 ونيش ڪمار راهب سيدي اياز شاهه صدام والا مقابلو ڪندا هوشيار واه خانه وارا واه پٽ واه خانه وارا تمام بڙو پهلوان آ خانه وارا پنجاب کا آيو آ بابا يارا چڪر شي سيدي دادلي سيدي. هوشيار دادلي سيدي ۽ سائين فرحان شاهه جي سائين اياز شاهه جو ننڍو ڀاء بابا غلام نبي سيدي جو ننڍو ڀاء هيڏا دنيش ڪمار زبردست مقابلو مزي وارو مقابلو ۽ بابا مايا نال مقابلو اهو به انعام ڏيو خان اعواڻ کي انعام ڏيو ۽ جنهن به بل رکيو خان اعواڻ کي بل ڏي. هوشيار هوشيار هوا تي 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 هتي سيد آهي سيد آهي سيد آهي هوا ننڍڙا اوهين هتان ته هٽو نه پريان وڃو نه ويهو نه اٿي ته نه ٿيو ابا بل آيو آ نه ڪيڏو ڪيڏو خاموش سڄي خبر. هاڻي ڳوٺ آ اڃا اسان جو پيء پيارو دوست منهنجي ڳوٺ جو ۽ عظيم شخصيت هوندي آ ڀاء شاهنواز پنهور پڄي ويو تاڙي لڳي تاڙي لڳي هاڻي نور شاهه جو قسم آ تاڙي نه وڄايو درگاهه جو قسم آ زوردار تاڙي لڳي. ڪيو سا محمد حنيف جو ڪيو سا پوٽو آ مهربانيون مهربانيون محمد حنيف جو ڪيو سا جي يار جو يار ۽ معصوم شاھ جي نالي ته اڳواڻي ڪندا بسم الله زنده باد بابا حاجي حنيف ڪيو سا پوٽو گلن جو سوا محمد حنيف هو ادا ويو ادا ويو قاسم تون ته ويو ادا ويو پٽ تون منهنجي مٿان ڇا لاء پڇين ڪي الله زندگي ڏيندا الله آباد رکندا جيڪي به هتي پهتايو هن جيڪي به هن درگاهه تي پهتايو سائين محمد شاهه سائين وقار شاهه جي طرفان جيل تائين سڀ ڀلي ڪري آيا جي ڪري آيا ادا غلام نبي بل ڪرائي. غلام نبي شيدي غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ اڄ مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو پوء مهل جو مقابلو جاري آ جاري آ هوشيار شيدي ابا ويو ته سهي ستا ڪلا هيڏا ستا اٺ ڪلا بيٺا آهيو ڪهڙا گهيري ۾ بيٺا آهيو پاڻي پاڻي هاڻ نه ڏبو 200 رپيا ڪيو. محمد امين ڪيو گهوڙن جي سوار تي اسان کي 200 روپيا انعام ڏئي ميري تون سان گلزار ڪپور جو 2000 روپيا انعام سنڌ ۽ پنجاب تي لڳي تاڙي لڳي تاڙي سنڌ ۽ پنجاب گلزار ڪپور جا 2000 روپيا انعام ۽ لال محمد لاشاري غلام نبي شيدي غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ اڄ مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو پوء مهل جو مقابلو جاري آهي ساري آهي هوشيار شيدي مان ويو ته سائين 7 ڪلا هيڏا 7 8 ڪلا بيٺا آهيو ڪهڙا ڪهڙا ٿا بيٺا آهيو پاڻي پاڻي هاڻ نه ڏبو ڪيو محمد امين ڪيو گهوڙن جي سوار تي اسان کي 200 روپيا انعام ڏئي ميري تون سان گلزار ڪپور جو 2000 روپيا انعام سنڌ ۽ پنجاب تي لڳي تاڙي لڳي تاڙي سنڌ ۽ پنجاب گلزار ڪپور جا 2000 روپيا انعام ۽ لال محمد لاشاري بلڪل خان نگر انعام ڏيو هيڏا ونيش ڪمار جيڪو ٿر کان آيو آهي ڪٿان ڀاڙا انٽرنيشنل پهلوان ٽڪ ٽاڪ جا پهلوان يوٽيوب جا پهلوان باقاعده پهلوانن پوري ٽي وي چينل تي ڏسندا وڃي هن مهل نظر ايندا راج شيدي ۽ ونيش ڪمار ونيش ڪمار ٿر ۽ ٻئي وٽ ڪٿي؟ هاء هاء واه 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 نور شاهه باجا تنهنجو ميلو ڪهڙو لکن جو ميلو لڳي پيو هنج ميلا ڪجن هنج ميلا ڪجن واه مرشد ميلو اوهان جو واه مامن شاهه واه مامن شاهه سائين جيلاني واه زنده باد سائين وقار شاهه جيلاني نديم ميمڻ نديم ميمڻ جيڪو غلام لالا پٽ اسين نديم ميمڻ جا ٿورا ٿا آهيون هڪڙو سال جو فيصلو زنده باد. خالي ڪر خالي ڪر مٿي وارو ٿي ها مٿي وارو ٿي سڌو. انهن کي چئبو ڪونه. ونيش ڪمار راء شري ابا وڙي ڇوڪرا اڳيان ته وڙي ويا نه هسڪني مقابلو ڪٿي ٻڏي نه مران آئون مديني جي ميڙ ۾. سڀني کان پهرين ته درگاهه حضرت نور شاهه رحمة الله عليه جي سڀنن گادي نشينن کي، منهنجي سر جي تاجن کي، سيدن ساداتن کي ۽ عقيدتمندن کي، مريدن کي السلام عليڪم ۽ الله جي مدد. ننڍڙي عمر ۾ کوڙ ساريون ڪاميابيون ماڻيون اٿس ۽ ان سان گڏ بالمقابل آهي پهلوان راهب شيدي. هيڏانهن احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل آهي راهب شيدي ۽ منيش ٺڪور تي. احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل راهب شيدي ۽ منيش ٺڪور تي. ۽ اسان خاص ڪري برادري جا خاص طور تي جيڪي ٿورائتا جو خاص ڪري برادري هن ميلي کي ۽ هن الله جي پنهنجي مسجد جي ميلي کي چمڪائي ٿي ڊيوٽي ڏي ٿي ته کيس سلامت رکي ۽ سڀني ماڻهن جا اسين ٿورائتا آهيون. آء سائين گادي نشين جي طرفان سڀني ماڻهن کي خوش آمديد ۽ ڀليڪار چوان ٿو. الله سائين توهان کي عزت سان نوازيندو، الله سائين توهان کي بيڙا پار فرمائيندو. هٿ وٺي مقام انتهائي سخت پهلوان راهب شيدي ۽ بلا منيش اهي کڻي اڇلائي جو تک تان اٺي جي واري ڪري پئي. واھ واھ ونيش ٺڪور واھ. هي ونيش ٺڪور توهان وٽ مهمان آهي، ٿر کان آيل مهمان پهلوان آهي. آئون توهان سان اپيل ڪريان ٿو ته ونيش ٺڪور کي دل کولي انعام ڏيو تاڪه هي پنهنجي علائقي ۾ وڃي ڳالهه ڪري ته ٺٽي ضلعي ۾ منهنجي مهمان نوازي ٿي ۽ نور شاهه جي پانڌيئڙن مون کي ڀانئيو. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته ونيش ٺڪور کي ضرور انعام سان نوازيو. احمد لاشاري بل ٿئي 5000 رپيا مقابلو انتهائي سخت ٿي. ۽ اسان جي پرين پياري ڀاء منهنجي ڀاء وڏي ڀاء شاهنواز پنهور ۽ محترم جناب عبدالشڪور قمبراڻي صاحب وائيس چيئرمين ٻوهارا سائين گادي نشين انتهائي قابل احترام محترم سائين جميل شاهه کي هار جو تحفو پارايو ۽ لنگين جو تحفو پارايو ويو. وڏي مهربانيون قمبراڻي صاحب جون، مولا سائين کيس سلامت رکي ۽ جيڪي خاصخيلي برادري پهتي ان کي ڀليڪار. غلام لاڙڪائي خاصخيلي پردان غلام لاکا ڀليڪار. بادشاهه خاصخيلي، ڏاڏا گلو ۽ هارون خاصخيلي سڀنن کي ويلڪم ڪريون ٿا. سڀنن کي ڀليڪار. هٿ پٽي آ مقابلو انتهائي سخت آهي. هي پلانگ ۾ وڙهيو آهي خانوار. خانوار اسان جو پيء پيارو ڀاء ۽ مهمان آهي جيڪو گهوٽڪي کان پهتو آهي. جڏهن مقابلو آهي پهلوان هيڏانهن غلام نبي شيدي سان. غلام نبي شيدي غلام بلوچ کي ٻوڙي وڌو. مٿان پلانگ ڪري رهيو آهي پهلوان خانوار جنهن تي 5000 رپيا بل. آئون سائين سان اپيل ڪريان ٿو انور شاهه ون توکي سڀئي ونڊ ڏيندا. هلي وڃ بسم الله ڪري جيلاني جو نعرو هڻي نه غم نه پريشاني جيئي جيلاني. هل. هر بجي مقابلو انتهائي سخت، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان نواز ٻئي بهترين پهلوان، ڏسون ته ڇا ٿو ٿئي، واه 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 ڪيا بات هي. حضرت غوث اعظم دستگير جو. حسن ۾ اولاد سان گڏ موجود آهي. مولا سائين کين سلامت رکي. مقابلن تائين سخت تمام بهترين مقابلو پهلوان خان امان ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي بهترين پهلوان ڏسڻ اچي ٿو پيو. پوري طرح ڪنهن سان گرفت حاصل ڪئي آهي پهلوان غلام نبي شيدي، پر اڃا تائين خان امان چري به نٿو. مقابلو انتهائي سخت آهي. ٻئي پهلوان پوري ڪوشش ۾ آهن ته ڪير نه ڪير بسي، پر سوڀ الله جي هٿ ۾ آهي، سوڀ ستار جي هٿ ۾ آهي. وتعز من تشاء وتذل من تشاء. ڏسو مشاهده تي پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان امان ٻئي بهترين پهلوان. واه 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 غلام نبي شيدي پوري طريقي سان گرفت حاصل ڪئي آهي، پر اڃا به ڪوشش لڳي پئي آهي خان امان کي ڇڏائڻ جي. مقابلو انتهائي سخت آهي. ٻئي بهترين پهلوان آهن. هنن جي ڪوشش آهي. واه واه هاڻي مونکي لڳي ٿو غلام نبي ڦسي ويو آهي، پر مقابلو انتهائي سخت آهي. مقابلو انتهائي سخت. 10,000 رپيا پهرين جوڙ تي 7,000 رپيا ٻئي نمبر تي، 4,000 رپيا ٽئين نمبر تي، 10,000 رپيا امام سرندان، 3,000 چينل وارن. ابا شڪر هلو هلو ٿو ابا اڳيان ته اچو نه، ملندا ڪونه. لڏو ۽ بالوشاهي. بالوشاهي لڏو. خان آواز غلام نبي شيدي جو پهرين جو جيڪو فائنل آهي. سائين محمد صاحب جيلاني جيڪو گادي نشين آ، اهو ملاکڙي ۾ موجود آ. سائين وقار شاهه گادي نشين آ جيڪو ملاکڙي ۾ موجود آ. اسان سائين جا ٿورائتا آهيون. اسلامي سيدن جون مهربانيون پيرن جون، الله زندگي ڏين. لال شاهه ڪاڪاڻي ساڪري کان ٿورو پريان لال شاهه جو ميلو خدا کان ڏسي، خدا کان ڏسي. هٿ پنهنجي آڏيا ويريش ٺاڪر ٿر مزي وارا پهلوان دلچسپ پهلوان هاء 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 پوري پاڪستان ۾ مشهور هوشيار هوشيار بابا بابا هيڏا هن جي ڏسي انعام جو لاء شيدي کي جنهن تمام ڀلي مل ماري ٿر واري کي هيڏا دادل شيدي ۽ انهي اوهان جي آخري مل 5000 رپيا انعام کڻي واپس پڇايو. ٻئي نمبر تي بابو شيدي غلام نبي شيدي هي اڃا 11 سالن جو آهي، جيئن 15 سالن جو ٿيو ته چڪ به غلطي ڪندو هو. 7000 رپيا بل کڻي ويو دادلو شيدي ۽ 4000 رپيا جو مقابلو نصرالله شيدي هو. ڀلي هڪڙي لئه بس ٿيندي نه ماڻهو بس. ماڻهو ئي ڪونه ٿي دادا مڙئي هاڻي ڪيڏا کڻندا هن لاء وڙهندا نه بس جيڪو آهي ادا آهي هڪ جهڙو معنيٰ ملي معنيٰ غلام نبي جهڙو هيئن ڪيئن هاڻ پوء آئون ڇا ڪريان؟ مون ته ڪونه ڪڍيو. بابا همراهه جي موبائل نڪري وئي هلي. هيڏي رش ۾ پنهنجي موبائل ڪونه ٿا سنڀاليو پوء واهه ٻيو. شيشي مان ئي ته ڪڍڻو ٿيو ته پيٽي ۾ ڪونه هئي. ٻئي نمبر جا بل معنيٰ.